مطلب پائلاں نی کٹنگ جیڑی ہے نا، سٹل شروع ہے۔ کچھ سائیڈاں پر تکی سکنے ہو، ہتھوڑے نال کم کرنے پے۔ اے تکی سکنے ہو، کشتی چ بہی گئے آں تے ہن جناب چپو سٹارٹ ہوئی گیا۔ اے بیک سائیڈ پر تکنے پے بھائی جناب چپو مارنے پے۔ اوئے، کشتیاں ٹکرا گئیاں دوئی۔ اے دسنے آں تساں کی کہ اسلام گڑھ آلی سائیڈ پر دوواں دناں چ کیا کم ہویا، کتنی جلدی جناب نا اے کم ہویا وا۔ اے ساریاں پائلاں جیڑیاں نا اس سائیڈ تو کنی کے جتھوں رستہ سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے اج جناب 12 تاریخ ہے مارچ نی، تے 11 رمضان المبارک ہے پاکستان اچ، تے بدھ نا جناب خوبصورت جا دن ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تساں کی اج جناب پہلے میرپور آلی سائیڈ نا وزٹ کرواساں، تے فر اساں جاساں جناب اسلام گڑھ آلی سائیڈ وی۔ تے جلنے آں۔ سب تو پہلے تساں کی جناب اوہے ریکویسٹ کہ اگر اجے تک تساں ہمارا چینل سبسکرائب نہیں کیتے آ، تے ہمارا چینل سبسکرائب کری کنو، تے بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اے تکو جناب، بڑے زور و شوراں نال جناب اتھا کم شروع ہے، تکی سکنے تساں سریے نا۔ اس سائیڈوں جناب نا اے سارے بینڈ کری کے تے اے سارا سٹاک جیڑا ہے او اس جگہ آنی کے رکھنے پیا، تکی سکنے تساں، او تکی سکنے بندے لئی کے اچھنے پے۔ تے اے جیڑا ہے میسے گڈی اتھا پہنچی ہے، تے ہن جناب اس لفٹ نال جناب کرین نال اے سارا جناب سریا جیڑا نا اس نے اپروں لاسن، اے اس جگہ رکھسن۔ اے تساں مناظر تکنے پے ہو میرپور آلی سائیڈ اپروں جیڑا بڑا بیڈ بنسی، لاسٹ آلا جیڑا پلر ہے، اس نی بیس کی جناب جتنیاں پائلاں انہاں کی کنیکٹ کرسن، اے او سریے نی تیاری جیڑی ہے نا، او سب ہون لگی ہوئی ہے۔ اے جناب آئی گیا میں فائنلی لاسٹ آلا جیڑا پلر ہے اس نی سائیڈ پر۔ تے ہن تکنے آں کہ کیا صورتحال ہے نیچے۔ میرپور آلی سائیڈ پر تکی سکنے ہو، پائلاں نی کٹنگ نا جیڑا سسٹم ہے، او تاں شروع ہے، لیکن مین جیڑا اس لائن نا ٹارگٹ ہے نا، او اس ایریے چوں جیڑا نا مٹی کڈنا ہے۔ اے تکی سکنے ہو تساں کہ اج جناب نا اس ایریا چ مٹی سٹن لگے ہوئے نے۔ اے جیڑا جتنا وی اے ہے نا ایریا، اے سارا ایریا خالی کرسن ادھروں۔ اے تساں تکنے پے میرپور نی صورتحال جناب، پائلاں نی کٹنگ جیڑی ہے نا، سٹل شروع ہے۔ کچھ سائیڈاں پر تکی سکنے ہو، ہتھوڑے نال کم کرنے پے، تے باقی جناب کچھ سائیڈاں جیڑیاں انہاں پر ڈرل جناب سٹارٹ ہے۔ اے ساری جیڑی لائن ہے مکمل ہوئی گئی ہے، بس ہن انہاں چوں جناب نا بلاک باہر کڈنے، لیکن اے جیڑے کارنر دیاں ترے چار رہی گیاں تے یا فر او کونے پر لے لیاں۔ تے باقی جیڑا نا اس ایریا چوں مٹی جیڑا نا اے ساری کڈسن باہر، تے اے ایریا سارا خالی کرسن، کیاں کہ مٹی جیڑی ہے نا ساری بوراں نی مٹی ہے جیڑی اتھوں کڈی کے تے اس سائیڈ سٹی سی، لیکن اس دوبارہ توں سرکی کے تے تکی سکنے ہو بالکل اینڈ پر لئی گئی ہے۔ تے اے سارا ایریا جیڑا نا مٹی توں اے خالی کرسن، تے اس تو بعد جناب نا باقی فر انہاں نا جیڑا بیڈ بنانے نا جیڑا سریے ہریے نا کم ہے جیڑا او سارا اتھا سٹارٹ ہوسی۔ جی جناب، تساں میرپور آلی سائیڈ پر جیڑا کمپلیٹ ویو کیتا ہوا ہے۔ پہلے اساں کی سریے آلی صورتحال وی دسی ہے، مڑی کے جناب بیس مٹی چ دسیا کہ کتھا تک کم پہنچیا۔ تے ہن اچھو جلنے آں تساں کی لئی کے اسلام گڑھ۔ اے تکی سکنے ہو، کشتی چ بہی گئے آں تے ہن جناب چپو سٹارٹ ہوئی گیا۔ اے بیک سائیڈ پر تکنے پے بھائی جناب چپو مارنے پے۔ اوئے، کشتیاں ٹکرا گئیاں دوئی۔ اے نیچے تو پتھر نکلی آئے نے را، اے لے۔ جی ہاں۔ اے کشتی نال لگنے اس نو۔ او ہو ہو ہو۔ اے پانی ہور زیادہ گھٹیا ہے، پہلے تاں کونی سن اپر کل پرسوں نے۔ جی؟ پہلے اپر کونی سن اے، ہن نکلے نے زیادہ۔ ہاں جی، تے پہنچی آئے آں جناب اسلام گڑھ نی حدود وچ۔ تے دسنے آں تساں کی کہ اسلام گڑھ آلی سائیڈ پر دوواں دناں چ کیا کم ہویا، جیڑا تساں کی لاسٹ تساں کی میں گڈ نیوز دتی سی کہ پائلاں نا کم مکمل ہے۔ تے 2 دن ہوئی گئے لگے سن جناب مشیناں آلے، تے تکنے کہ کتنیاں کُ پائلاں جیڑیاں ن او باہر نکلیاں۔ جی جناب، ویلکم ٹو اسلام گڑھ۔ تکی سکنے ہو، اس کنارے تو شروع کیتیاں اوپن کرنیاں، تے مڑی کے جناب اے پوری سائیڈ جیڑی ہے نا، اتھا تکر پہنچی آئے۔ اچھو میں ہن تساں کی پاروں تو کولوں جائی کے میں ویو کروانا۔ جی جناب، فائنلی تکو اسلام گڑھ آلی سائیڈ اپر پائلاں جیڑیاں بہت جلدی جیڑا نا انہاں باہر وی کڈی چھوڑیاں، اور انہاں نی بیس ہے جیڑی اس نے اپر جناب تکی سکنے ہو کنکریٹ وی جناب کری چھوڑی ہے۔ اے تکی سکنے ہو تساں اس نے راؤنڈ اچ اے ساریاں جناب نا پائلاں باہر آئی گئیاں نے، تکی سکنے ہو۔ حالے فی الحال اس نی کٹائی نہیں شروع کیتی، کیاں کہ پہلے انہاں ساریاں کی باہر کڈسن تاں اس تو بعد جیڑی ہے نا کٹائی شروع ہوسی۔ اے تکنے جاؤ تساں تھرو آؤٹ۔ اے تکو۔ پورا راؤنڈ ہے نا جیڑا اس نا، اس سائیڈ نا جیڑا اے خالی کری چھوڑیا۔ فی الحال اے کہ اے مٹی کچی ہے، اے فیر مڑی کے تھلے آئی جانی ہے۔ فائنلی جناب، اے جگہ جیڑی ہے نا، اس کی صاف کرنے پے، کیاں کہ کنکریٹ جیڑی ہے نا، او اتھا تکر اے پورا تھڑا بنی گیا۔ ہن اے جیڑا اگلی کچی جگہ نا، اس کی ساری کی اے صاف کرنے پے، تکی سکنے تھلا بھی بندہ لگیا کم، تکی سکنے ہو۔ اے ساری جناب نا ایریا پورا بیلنس کرسن، فیر جناب اس پوری سائیڈ وچ بھی جناب نا تکی سکنے ہو کنکریٹ پیسی۔ نالوں جیڑا نے لانے کس طرح پے نے سی۔ تساں ویو تکنے پے اسلام گڑھ آلی سائیڈ اپروں جیڑا پائلاں اوپن کرنے پے، اے ساریاں پائلاں اوپن کری کے تے فیر مڑی کے جناب اس نی کٹنگ شروع ہوسی۔ اے نال ہی تکی سکنے مشین لگی ہوئی ہے، کم سٹارٹ ہے۔ تساں تکنے پے ویو اسلام گڑھ آلی سائیڈ پر، تکی سکنے ہو کہ کتنی جلدی جناب نا اے کم ہویا ہوا ہے۔ ساریاں پائلاں جیڑیاں نا اس سائیڈ تو کنی کے جتھوں رستہ سی تے اے سائیڈ وی جناب مکمل ہوئی گئی ہے۔ مڑی کے جناب نا اس کارنر تک پہنچی گئے۔ بیس ہی تکی سکنے ہو ادھروں جناب اتھوں شروع کیتا نے کنکریٹ تے اتھے تک مکی گیا۔ تے اج جناب نا اے اگلا حصہ جیڑا وی کنکریٹ ہوئی جاسی۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی اج نے ولاگ جناب دوئے سائیڈاں میں وزٹ کروائیاں۔ پہلے جناب اساں میرپور آلی سائیڈ پر آئے آں، تساں کی پہلے سریا نی جناب ساری سچویشن دسی ہے۔ مڑی کے جناب لاسٹ پائلاں تساں کی چیک کروائیاں۔ اس تو بعد جناب اساں بوٹا پر بہی کے تے آئی گئے آں اسلام گڑھ آلی سائیڈ پر۔ تے بیک سائیڈ پر تکی سکنے ہو کہ جناب کنٹینیو ہے کم، تے بہت تیزی نال جناب پائلاں اوپن ہوئی رہیاں۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو، اپنا فیڈ بیک جیڑا او لازمی دوے کرو۔ تے اسے نال مکی اجازت، اپنا خیال رکھے۔ تے رمضان مبارک نا دوسرا عشرہ تساں ساریاں کی بہت بہت مبارک۔ تے اللہ سوہنے نے حوالے۔